ہما کہ فکری کسے آہانی سرمایہ بیتا، آہاں چہ روچ پہ روچ دورتر بواناں۔ دومی ایشو کہ پارٹی ءِ دیما ایں، آ پارٹی اپوزیشن ءَ ایں، پارٹی اپوزیشن ءَ وتی کردار ادا کنگا ایں، لیکن تنظیمی ڈھانچہانی کمزوری ءِ وجہ چہ ما ایشوآناں نہ زورگا ہاں۔ ایشوآناں زورے، کال دیے، سنگت کسے آ پیما بہر نہ زوراں۔ مطلب، اے وقتی مستریں ایشو مئے بارڈر ءِ گیں۔ من پریزیڈنٹ ءِ گوما دستبندی کیں، اے کابینہ ءِ سنگتانی ءَ، ما بایدیں بارڈر ءِ پچ کنگ ءِ خاطرا تحریک ءِ اعلان ءَ بکناں۔ ما اشکا یا روچے ءَ نہ، ما ہفتگے 10 روچ، 2 ہفتگ متواتر تحریک بچلائیناں، پمفلیٹ ءِ شکلا، بھوک ہڑتال ءِ شکلا، جلسہ و جلوس ءِ شکلا۔ بلے اگاں سنگتانی دلچسپی نہ بو، گڑا پدا اے تحریک دیما نہ رواں سر۔ منا امید ایں کہ ہر وقت پارٹی ءِ قیادت کال ءَ داں بایدیں آ چیزانا دیما ببا۔ دومی سنگتاں، دنیا ءِ توکا مزنیں تبدیلی آگا ایں۔ بلوچ سکیں لاگریں قومے۔ او اگاں آ وتارا مچنت و نظم یاری، شاید کستے ما چہ فلسطینیاں چہ گندتر باں۔ مرچی گندے صوبے سرا اسرائیل پاد کے تاکہ 100 و 200 کستے فلسطینی مکشی، آئی نان ایر نہ رواں۔ مئے گوما ہما پیم بوگا ایں۔ مرچی دنیا تبدیل بوگا ایں۔ مرچی مذہبی ہما ملک کہ بوتگ انت، آ ہم لبرلائزیشن ءِ نیمگ ءَ روگا ہاں، چونکہ سعودی عرب انت۔ امریکہ ءِ پالیسی ہم نوں ٹریڈ اورینٹڈ بوتگ انت، بجائے جنگ ءِ نیمگ ءَ۔ پاکستان و ہندوستان ءِ ہم ضرورت ہمیش انت کہ آ امن ءِ نیمگ ءَ برواں۔ پرچہ اے وقتی پاکستان ءِ نوکیں اسٹیٹسٹکانی مطابق ءَ 10 کروڑ مردم کہ استیں پاورٹی لائن ءَ جہل ایں۔ بلوچستان ءِ توکا 80 فیصد ءَ چہ زیادہ کہ استیں مخلوق پاورٹی لائن ءَ جہل ایں۔ یعنی پاورٹی لائن ءَ کہ تو تعین کنے، 2 ڈالر اگاں یکے ءَ را روچے برسی، آ ہم مارا رسگا نہ ایں۔ نوں سنگتاں، من سرپد بی کہ دنیا ءِ توکا اے میگا یک نوکیں تبدیلی آگا ہاں۔ اے علاقہانی توکا کسے نوکیں تنظیم سازی بوگا ایں۔ ایشی ءِ حوالہ بایدیں ما شما انٹرنیشنل مسئلہاں سرپد بوگ ءِ کوشش ءَ بکنے کہ دنیا کجا روگا ایں و ما و شما وتارا کجا کسے برگا ہم گوں۔ ما اے دفترا ننداں، ما بجائے وتی پارٹی ءِ سرا یا یک دومی ءِ سرا تنقید کنگا، ما بایدیں علمی گپانا رواج بدیاں۔ ادا سینئریں سنگت نندوکاں، بایدیں ہر رو ادا علمی حوالہ ءَ گپ بہ بی۔ اے مہ بی کہ من چو کتا، ما آئی ءَ چو کتا۔ منی گوں شما دستبندی ایں کہ نیشنل پارٹی یک قومی پارٹی اے۔ ما بازیں چیزاں ناکام بوتگاں۔ ما اپوزیشن ءِ کردار ہم ادا کنگا ہاں، بلے ما تنی وقتی اے حکومت ءَ را مخلوق ءِ توکا ایکسپوز کنگا ناکام بوتگاں کہ اے منی 40 50 سال ءِ واجہ اکرم ءِ، شکیل صاحب ءِ، ابوالحسن ءِ، اے پیمیں کرپٹیں حکومت ما بہ نیستا۔ چوشیں کرپٹیں، تو اگاں اکیڈمی ءَ را ہم زرے دیئے، تو فٹبالرے ءَ را ہم زرے دیئے، 61 پرسنٹ آ گوشی منا بدے، من کمیشن ءَ۔ ما ہمے زرانی دیگا و زورگا پشومان آں۔ 20 20 لکھ روپی تو بدے یک ادارہ ءَ را، زرے کہاں 7 لکھ۔ اے ٹیکس، آ ٹیکس، آ ٹیکس، آ کمیشن، آ چیز۔ اے پیمیں حکومت چدو پیشا بالکل نہ بوتا، بلے ما ایشی ءَ را ناکام آں۔ 20 20 پرسنٹ کسے ایم پی اے گرگا ہاں، ما ایشی ءَ را مردمانی برگا کامیاب نہ بوتگاں کہ اے پیمیں ایم پی اے کہ شما اوپنلی گوشاں، من کہ تنقید کنی اسمبلی ءِ توکا، کوئی ترا و مپتا ووٹ رسی، ما و بہا زرتا۔ ایش چد و شرم ءِ گپ چی بہ بی کہ ادا واقعی اے رندی انچو کیا گو چا ایجنسیاں بگر، یا برے ایجنسیاں زر بدے، یا برے آر او آں بدے، یا برے ڈی آر او آں بدے، پدا برو الیکشن کمیشن ءَ، پدا جج صاحب ءَ، تو ای پورے سسٹم ءَ را یرغمال کتا۔ من تو سرپد بیں کہ اے ملک ءِ توکا عملاً مارشل لا ایں۔ ادا بالکل جمہوریت نہیں۔ منا افسوس ءِ گپ انت، تنگی بجٹ نیتکا، بلے ساری ءَ مارا گوشتگے کہ اے رندی بجٹ ءَ ما ڈی سی ءَ نہ دیاں۔ یک یک ارب روپی ما ڈی سی ءَ نہ دیاں کہ آئی ءِ توکا تمامیں ایجنسیانی مردم ننداں و آ فیصلہ کناں کہ نوں اگاں بجٹ ءَ را ایجنسی و ادارہ جوڑ کناں، گڑا پارلیمنٹ ءِ ضرورت نہیں نا۔ پارلیمنٹ ءِ ہچ ضرورت نہیں۔ پارلیمنٹ ءَ مفتا لوٹائینے، چیا ذلیل کنے۔ ما شما یہ اسکیمی ءِ سرا مڑن نے، یا یہ ٹیکہ ءِ سرا ما دل رنج باں۔ او اودا واجہ کستیں دنیا جن ہرچی کہ تو کٹے آئی پدا با۔ نہ مئے بیوروکریسی ءَ را کسے پرے ملک ءِ واسطہ، پرے قوم ءِ واسطہ آ پریشان ایں، نہ مئے دو نمبر ایں کہ ہرچ کساں کہ 47 ءِ پیداوار ءَ۔ سنگتاں، من شمئے گوما ایمانداری ءَ گوشی، انچو کہ اکرم صاحب ءَ گو، سریاب ءَ بگر تا بارکھان ءَ تمام اے علاقہ نیشنل پارٹی ءِ ووٹ چہ درساں گیشتر انت۔ بلوچ علاقہانی توکا خدائے دوستی ءَ من شمئے گوما اپیل کئی، اگاں ما غلطی کت، مارا جست بکنے۔ سوشل میڈیا مروئے۔ سوشل میڈیا ہما وقت بروئے کہ ما شمارا مطمئن کت کو نکو۔ یک بلی کہ مارا شما ہمینچو تنقید کتا کہ ما شریں بلا ہم پاس کنگا گون نیاں گونوں۔ یا بلی کہ فرض کن مائن منرل بل اتکا تو منا جست کن جی نیشنل پارٹی چو بو، اب منا اگاں بہا کنگی بوتی ہو ریکوڈک ماما ٹائم وزیر اعلیٰ تو ما بہا کو نا، منی وقت کسے من کیس لڑے، سندک ءِ کسے 10 سال منی وقت پورا بوتگا۔ پی پی ایل ءِ 10 سال منی وقت پورا بوتگا، تو آ ٹائم ءَ کسے ما نداتاں، نوں ما ای دیاں۔ منی گوں شما دستبندی، شما اے واٹس ایپ گروپانی توکا خدارا مہ مڑے۔ ہرچی پارٹی ءِ سرا تنقیدی بی، پارٹی ءِ صدر موجود آں، ضلعی تنظیم موجود آں۔ دومی ما کوشش کنگا آں کہ سنگتانا سیمینار ٹائپ ءِ چیزاں شروع بکنائیناں۔ شما بایدیں اولی پدانا و پریزیڈنٹ صاحب وتی کابینہ بنندی، تحصیلاں بنندی، اے بارڈر ءِ سلسلہ ءَ بایدیں یک تحریکے بچلائینی۔ پدا ادا کرپشن ءِ عام ایں، بجلی ءِ مسئلہ ہاں، ادا ہر جاگہ، ادا دزی ءِ مسئلہ ایں، لا اینڈ آرڈر ءِ، روچ پہ روچ لا اینڈ آرڈر ہراب تر بوان ایں۔ اشی ءَ مہلوک ءِ چم مارا شمارا سکاں کہ ما شما مستریں پارٹی انے۔ و شمئے پارٹی اگاں کال داں بایدیں بیائے۔ مرچی بچے انچو مردم ما شما اتکگ نے عید ملن پارٹی ءَ۔ بایدیں پارٹی ءِ ہر کال ءَ 500 ہزار مردم جمع بہ بیتیں۔ منی گوں بی ایس او ءِ سنگتاں دست بندی کہ آ وترا ادا ری آرگنائزیشن ءَ برواں، گو کہ آ کنگا آنی مشکلات بازاں۔ ادا فٹبال ایسوسی ایشنز آں، ادا لیبر یونینز آں، او ادا کستیں کرکٹ ایں، دومی ایسوسی ایشنز آں، باید ہمیشیں کہ مئے گوما سنگتانی آنی نزیکی بہ بی۔ یکے سب مستریں پرابلم اشیں کہ مئے تنی وقتی تنظیمی ڈھانچہ پورا نیاں۔ زی منی کرا لہتیں سنگت اتکا، ڈاکٹر اسلم اظہر گوما، گوشی واجہ ما حیران آں کہ مئے تنظیم کئے ایں اودا۔ ما پریزیڈنٹ صاحب تئی گوما دستبندی کئی کہ تو اولی پدانا وتی درسیں کاراں یلہ دے، یکے ہمے تحریک ءِ اعلان ءَ بکن، یکے وتی یونٹانی ءَ۔ ہر کس کہ تئی یونٹ ءَ گوں تو تاوان نہ کن، پرواہ نیستیں۔ اے بچار شمئے گوما یک ہمچینے ہستیں، پارٹی ءِ توکا یونٹ ضروری ایں۔ اگر کسے گوشی کہ یونٹ ءِ ضرورت نہیں، کارڈ ءِ ضرورت نہیں، گڑا پارٹی نہیں نا، گڑا جمگٹا ای۔ جمگٹا برے بی، برے نہ بی۔ پارٹی ہما ایں کہ ہر وقت کسے و دومی وتارا خدا را پہ مخالفینانی واسطہ کنفیوز مکنے۔ اگر منی سرا اعتراضے بو، من وتی فنڈ غلط تقسیم کو، من کمیشنے گئے، ترا اے حق ایں کہ استیں منا بگر و منی فرض ایں کہ من ترا جواب بدیں۔ تو ادا جست کن تمامیں ڈپارٹمنٹاں، اگر کسے کمیشن زورگا نہ یا نیشنل پارٹی ایں، باقی درسینانی ریٹ کسے مقرر ایں، درسینانی ریٹ مقرر ایں۔ شمئے پارٹی اے وقتی اپوزیشن ءِ کردار ایں۔ باز برا سوال کن جی، شما اپوزیشن ئے؟ واجہ اپوزیشن اگر مبوتے نا، سرکاری ڈھانچہ تربت ءِ توکا تئی ہم مردمے گون، تئی درس او ایس ڈی آں۔ یک دفتری ءَ تو تئی مردمے، ترا سنگت و مچ ایں۔ نو مصیبت اش ایں کہ ما مخلوق سے گناہگار، ما بالکل گناہگار نیاں سرکار ءَ، سرکار ءَ ما نہ مناں۔ ما گوشاں ادا مخلوق طاقت ءِ سرچشمہ عوام ایں۔ ادا طاقت ءِ سرچشمہ آ کسے زوراور نیاں۔ او اے گپاں وتی ذہن ءَ بیارے کہ ہر وقت چو نہ بی۔ باز سنگت گوشاں واجہ ادا و ہر رو بی، ہر وقت چو نہ بی۔ ہر ہرابی یک برے رو پیکا پدا جہلا رو۔ ما شما عوام ءِ طاقت ءِ سرا بھروسہ بدارنے۔ و منی ایمان انت کہ ایرندگیں تربت ءِ چاریں سیٹ شما کٹتگاں، کلیئر کٹ شما کٹتگاں، پلس قومی اسمبلی دوئیں، بلے نداتگے چو گوش ندنتے۔ اگاں ما وتی ہمے جذبہ ءَ بداراں، وتی جدوجہد ءَ بداراں، چاہے مئے میر حملی کسیں حلقہ بہ بی، یا ادا دشت و نگور و اے بباں، یا بلیدہ و زامران بباں، یقیناً ما وتی تنظیم ءَ بداراں۔ پچا اے نوں پشتگاں، ایشاں ہمینچو کرپشن کتا کہ آ وت کسے زاناں کہ ما چچو پیسہ برتا، چچو کار نے۔ تو منی گوں شما گزارش ایں، بہشت شمئے سنگتی ئے گا، وتی پارٹی شمئے قومی پارٹی ایں، چو واجہ اکرم ءَ گو۔ اے وقتی من کسی سرا تنقید نہ کیں، لیکن ہما کہ صحیح سیاسی ڈیفینیشن ءَ کیت آ تئی پارٹی ایں۔ ما ہر وقت ءَ گوشتا کہ سے خوبی ضروری ایں۔ یکے کلیکٹیو لیڈرشپ بہ بی، تئی ہر 3 سال ءَ پد تئی الیکشن باں، آ تئی شری منا کار ایں، بلے اے رائٹ ترا است انت کہ تو بوشت ئے۔ 80، 80 مردم سینٹرل کمیٹی ءَ اوشتی۔ اے دگہ جاگہ چو نہ ایں، دگہ جاگہ درست موروثی آں۔ پیرک بوتا، جند انت، پدا چک انت، پدا نماسگ انت۔ او دومی آئی ءِ توکا ایش انتگا کہ ڈیسیشن بایدیں کلیکٹیو بہ باں۔ او سیمی ایش انتگا کہ تنقید ءِ آئی ءَ را چین بہ بی۔ من گوں شما دستبندی کئیں کہ پارٹی ءِ ڈیفینیشن ءَ ہمے کہ دگہ کس نیتیں۔ باقی مئے واسطہ قابل احترام آں۔ اے اشانی و پارٹی نیاں کہ اے انوں حکومت آں۔ اشی ءَ را ہر ٹائم ءَ بلوٹاں، دومی پارٹی ءَ دیم دیاں، سیمی پارٹی ءَ دیم دیاں، چارمی پارٹی ءَ دیم دیاں۔ تو گونڈیں گزارشاں، پریزیڈنٹ صاحب، من تئی کابینہ ءِ، تحصیل ءِ کابینہ ءِ سنگتانی منتوار ہوں کہ شما مرچی عید ملن پارٹی کتا و ما درسیناں عید مبارکبادی ءَ دیں، بلے من تئی گوما دستبندی کئیں کہ وتی اے تحریک ءَ شروع کن و سینئریں سنگت ہم کل نندوکاں، اے بارڈر مارا پچ کنگی ایں۔ بلے ما مخلوق ءَ را 10%، 20% رسی، مئے عام مردم ءَ را، باقی ءَ واجہ وبراں۔ بلے ہمے کسے زمباد کہ زرتگاں، ہر یکے ارباں روپیہ زمباداں۔ او ادا ما حکومت ءَ گوں اپیل کئیں کہ اینچو مردم کہ شما چست کنگا ئے، لاپتہ افراد کسے نا، ہمینچو باز بوتگاں کہ ادا ہر رو کسے حالات مزید خراب تر بواناں۔ بایدیں حکومت وتی کسے اے پالیسی ءَ را ری وزٹ بکنت۔ گورے گپاں واجہ شمئے منتوار۔